ڏسبو آهي اهڙي. ائين ڪندا وڃو هلو هلو هلو. موبائل سائلنٽ تي بابا. ڏيو ڏيو ڏيو. هلو ها ها بابا هاڻي لو. اچو هلي آ توهان ڪيو واڪ ڪيو. توهان واڪ ڪندا وڃو توهان کي خبر ناهي ته هو اچي ٿو پاڻ. سينٽر تي بيهجو سينٽر تي هتي اوڪي. عادل، ڪيتري دير ڪئي اٿئي، تڏهن ته مان چوان پئي ته اسڪول جون موڪليون نه ٿين ها، نه ئي هي اسان جون ڌريون ٿين ها. اوڪي آئي. جملو ٻڌايو ها ني. ها. عادل ڏس ڪيترو انتظار ڪرايو اٿئي مون کي، تڏهن ته مان چوان ٿي ته ڪاليج جون موڪليون ختم نه ٿين ها ته هي دوريون به نه ٿين ها. ابا ورائي. عادل، ڏس ڪيتري ته دير ڪئي اٿئي. پويان اچ تون. ڏس ڪيتري دير ڪئي اٿئي. جهٽ ڏسي ڪري پوء چوانس. ها نه. چلو ٺيڪ آ. پهريان ڏس ڀلي. هلو ها هلو. باقي اچ. عادل، ڏس ڪيتري دير ڪئي اٿئي. ڪيترو انتظار ڪرايو. عادل، ڏس ڪيترو انتظار ڪرايو اٿئي. صحيح حال ٺيڪ آهي ته جسٽ هڻو هڻو. ڪنهنجو آ ابي؟ تنهنجو آ ويو بي هڪڙو منٽ هڪڙو. منهنجو آ؟ ها هاڻي هتي هٿ پڪڙينديس هاڻي ڇڏ انهن ڳالهين کي ان لفظ ۾ نه هاڻي ڇڏ. ڇڏ انهن ڳالهين کي هاڻي ڪي قرب ڀريون ڪچهريون ڪر مون سان. ورائي ڏي نه ورائي ڏي. ڍلو نه اچ ڍلو. ڇڏ انهن ڳالهين کي هاڻي اچ ته قرب ڀريون ڳالهيون ڪيون. ڇڏ انهن ڳالهين کي اچ ته هاڻي قرب ڀريون ڪچهريون ڪيون. عادل ڏس ڪيترو انتظار ڪرايو اٿئي مون کي. عادل ڏس عادل ڏس ڪيترو انتظار ڪرايو اٿئي مون کي. تڏهن ته مان چوان ٿي ته ڪاليج جون موڪليون موڪليون نه ٿين ها ته اسان جون دوريون به نه ٿين ها. تڏهن ته مان چوان پئي ته ڪاليج جون موڪليون نه ٿين ها ۽ اسان جون دوريون به نه ٿين ها. تڏهن ته مان چوان پئي ڪاليج جون موڪليون به نه ٿين ها ۽ اسان جون دوريون به نه ٿين ها. صحيح هو آواز ۾؟ ها ها اوڪي اوڪي. ها هاڻي اتي ئي اهو ٿو جيڪو آهي ته ٻيو اوٽي ۾ وٺي ته بي مير مير کي بيهار. تون منهنجي لاء پنهنجي ڀاء کان موڪل به نٿو وٺي سگهين. تون مون سان ملڻ جي لاء. تون مون سان ملڻ جي لاء. تون مون سان ملڻ جي لاء پنهنجي ڀاء کان موڪل به نٿو وٺي سگهين. ته اسان جي شادي ته اسان جي شادي جي ڳالهه ڪيئن ڪندين؟ ٺيڪ آ. ڪيو. ٻيران ٻڌايوانس سڄو جملو ٻڌايوس. ها، تون مون سان ملڻ جي لاء پنهنجي ڀاء کان موڪل به نٿو وٺي سگهين ته اسان جي شاديء جي ڳالهه ڪيئن ڪندين؟ تون مون سان ملڻ جي لاء پنهنجي ڀاء کان موڪل نٿو وٺي سگهين ته پوء اسان جي شاديء جي ڳالهه ڪيئن ڪندين؟ ها، اهو وري ٿورو هيڏي ٿئي، اهو هونء به ٿي ويو، اوٽي ۾ به سولي ۾ به ٿي ويس، ٺيڪ آ. جسٽ ڏنو. ڪجهه پيار سان ڪجهه هونء. وري مسڪراتا رهه. وڃي وري هٿ سڌا ڪيوس. وري هيڏو رومانٽڪ ڪانهي ٿورو. او چري، ڪي ڳالهيون ته سٺيون ڪري، ڇو اسان ڌار ٿينداسين؟ نه نه. ڪيو. او چري، ڪي ڳالهيون ته سٺيون ڪري، ڇو اسان ٻئي ڌار ٿينداسين؟ ٻڌ، ڪنهن به. ڪيو. او چري، ڪي ڳالهيون ته سٺيون ڪري، ڇو ٻئي اسان ڌار ٿينداسين؟ بس تون توسان ملڻ جي لاء ادا جي اڳيان هزار بهانا ڪرڻا ٿا هزار بهانا ڪرڻا ٿا پون تڏهن گهر کان ٻاهر موڪل ٿي ملي. بس توسان ملڻ جي لاء ادا وڏي سان هزار بهانا ڪرڻا ٿا پون تڏهن توسان ملڻ جي لاء موڪل ٿي ملي. ڀلي چري به چوانس نه ۾. ها ڀلي. او چري توسان ملڻ لاء ادا سان هزار بهانا ڪرڻا ٿا پون. بڪي ٿو يار. اڇا. بڪ نه. هڪڙو. او چري توسان ملڻ لاء. مل. او چري توسان ملڻ لاء هزار بهانا ٿا ڪرڻا پون. ورائي ڏي تڏهن ٿو ادا گهر کان ٻاهر موڪل ڏي. ورائي ڏي ها. او چري توسان ملڻ لاء هزار بهانا ٿا ادا سان ڪرڻا پون تڏهن ته موڪل ٿو ڏي. نه نه صحيح نٿو چئي. اڇا. او چري توسان ملڻ جي لاء. ڪيو. او چري، توسان ملڻ لاء هزار ادا سان بهانا ڪرڻا ٿا پون، تڏهن ته ادا موڪل ٿو ڏي. صحيح آ جسٽر ڏي ڳالهائيندو هو ڳالهائي ٿي ها. هيڏو اچو، هيڏو هٿ اچو. وڌائڻ وارو ڏيس. هيڏو اچو، هن جي اوٽي وٺيس، اوٽي وٺيس اڌ ڊائلاگ. ورائي چوانس. ها. او چري، توسان ملڻ لاء ادا سان هزار بهانا ڪرڻا ٿا پون، تڏهن ته موڪل ٿو ڏي مون کي. ادا هڪڙو دفعو چئي نه. ها. ها صحيح آهي، هاڻي ٻيو ڏي ته اهو صنم تون بي فڪر رهه، اهو منهنجو ڪم آهي. ٿيو. او صنم تون بي فڪر ٿي رهه، اهو منهنجو ڪم آهي. صنم تون بي فڪر ٿي رهه، اهو منهنجو ڪم آهي. صنم تون بي فڪر ٿي رهه، اهو منهنجو ڪم آهي. هاڻي ڇڏ انهن ڳالهين کي، هي ڪي قرب ڀريون ڪچهريون ڪر. ڇڏ انهن ڳالهين کي هاڻي، ڪي قرب ڀريون ڪچهريون ڪر مون سان. ورائي چپ. ورائي چپ، هٿ پڪڙجين. ها. ڇڏ انهن ڳالهين کي، ڪي قرب ڀريون مون سان ڪچهريون ڪر. ورائي ڏي اڃا هڪڙو. ابا تان فريم ۾ آهيو ڪيو. ڇڏ ان ڳالهين کي هاڻي، ڪي قرب ڀريون مون سان ڪچهريون ڪر. هي ته بند ڪري نه. ها ڪيو. ڇڏ ان ڳالهين کي چري، ڪي قرب ڀريون ڪچهريون ڪر مون سان. هن ٿورو ٻڌ معصوم. او چري، ڇڏ ان ڳالهين کي، ڪي قرب ڀريون ڪچهريون ڪر مون سان. پاڻ ۾ ڳالهايو ڳالهايو. ها ڳالهايو ميوٽ ۾ ڳالهائيندا وڃو هلو. بليچ ڏاڍي گهڻي ايندو يار. هٿ ڇڏائي ائين آئوٽ ٿي وڃو اسان جي پاسي. هٿ هٿ ۾ ڏيو. هيء ته ڇوڪري ڄڻ وٽ پڪڙيون ويٺي اٿس. کل نه. ڪيو هلندا اچو هلندا اچو. مزي ۾ سان مزي ۾ سان صفا انهن کي گولي لڳا نه اچ. ها ڳالهائيندا اچو ڳالهائيندا اچو. ها ڀائي هتي به ڪچهري ڪيو. انسٽاگرام تي مطلب سٺي الله خير اڃا سڄو ڊرامو پيو آهي ۽ پهريون اسڪرين ڪري آئي آهيان. سکر ۾ ته اڃا وڌيڪ اسين ڪومري لڳي پئي آهي سکر ۾. درياء کليل علائقو آهي. سياري ۾ ڀلي هوندي آهي يا سانوڻ لاء ڀلي؟ سياري ۾ ڀلي آ. سياري ۾ ڀلي به آهي نڪرڻ جي حساب سان خراب آ هونء ڀلي آ. شوٽنگ لاء سي ماڻهو پاڻ پريشان ٿو ٿي وڃي. نه نه ميڪ اپ جي ٽينشن نه هوندو آ ڀلي ميڪ اپ لاهي. اڇا گرمي جي ڪري ئي ان ڪري. ڳالهاء ڳالهاء. ڳالهائيندا رهو توهان. ڇا پڇانس. سکر جو شهر وڏو آهي نه معنيٰ. ڪنهن ٻئي شهر جو نالو وٺ نه. اڇا ٻيڙا ٻيڙا به گهميا آهيو. هاڻي بس پاڻ اڪيلا ئي نه شروع ڪريون جام به نالي. اڇا ٿڌ جي ڪري نٿا نڪرو. ڀائر. الائي گهڻا ڳالهائيندا ري. ڳالهائيندا ڳالهائيندا اچو. ها. مبارڪ اٿس آصف کي. خير مبارڪ. هاڻي هيڏانهن ٿي ويو لڪ صحيح آ اوڪي آ. خبر اٿو هن ڊرامي جي جيڪو هلايو آ نه اسان اها اسٽوري هئي ئي نه محمد علي اچي ڪري گوٻي هڻي وڃي پيو. اڇا. سڄو ان جو اسڪرپٽ ڪو ياد ئي نه هيس اهو گوٻي هڻي ڪري هليو وڃي پيو گوٻي هڻي هليو وڃي پيو منهنجو سڄيون هن سان نه ڪندي آهيان مان ڪم فهيم سان. هن سان ڪجانء به نه. بس ان سڄا جملا جيڪي به هيا خير سان ماشاءالله سان ڊرامو سٺو ٿي ڪري ويو ماڻهو نٿا اچن ٿڌ جي ڪري اسان ئي نٿا وڃون لاڙڪاڻي ۾ يا ويجهو ته به نٿا وڃون. يار ليلامي ڊرامي تي بس. صحيح ڳالهه آهي هر ڪو پنهنجي نقش. ٿورو ائين رائونڊ ڀڄڻ وارو. وڃ ها. پڪڙي تيز آيا ڏاڍو. وڃ. ها ڀڄو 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 هڪڙو ٻيو به ڏجانء وڃي. ڀڄو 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 وڃي. ها وڃي وڃي ڀڄو ڀڄو. ها وڃي. ڀڄڻ جي صفا. او وڃي ها ڀڄو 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 سولو وٺندم ها ڀڄو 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 وڃي. ها ڏيو ڏيو او وڃي او وڃي. ها ها ڏيو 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 سولو آ وڃي. اوڪي. ڪيو. نه هوند وٺڻ سان وري. ها صحيح آهي. سڌا ٿي بيهو هتي پاڻ. اوڪي. هيڏي نه ڏس نه يار. اهو ماسٽر هو نه. اگر تان ٺاهياس ته وري ماسٽر به ٺاهياس. هيڏي. بس. سائين منهنجي دل ٿي چوي ته ائين پاڻ هٿ هٿ ۾ ڏئي. ها. بس. سهڻا سائين منهنجي دل ٿي چوي ته ائين هٿ هٿ ۾ ڏئي عمر ڀر پيار جي رستن تي هلندا رهون. اوڪي. اچ سمجهه ۾ ٻڌ ٿورو ڪل ڪليئر جي هن جو اچي نه شوڪري جملو نه. ها. ها ڪيو ٿورو هيڏي. ٻڌايو ها. ها دل ٿي چوي ته ائين ئي هٿ هٿ ۾ ڏئي تون ۽ مان پيار جي پيچرن تي عمر ڀر هلندا رهون. ٺيڪ آ. ڪيو. سهڻا سائين منهنجي دل ٿي چوي ته ائين هٿ هٿ ۾ ڏئي عمر ڀر پيار جي پيچرن تي هلندا رهون. آواز اوڪي. ها. ها وري ته ٻيو. ڇڏيان نه سڄن جملن ۾ هٿ هجي. نه هٿ هجي هتي هٿ آهي هن سين ۾ نه گانو شروع آ. سهڻا پنهنجي دل جي درياهه ۾ منهنجي محبت جي موج کي هميشه ساهه ۾ سانڍي رکجين. ڪيو. سهڻا پنهنجي دل جي درياهه ۾. سهڻا پنهنجي دل جي درياهه ۾ منهنجي محبت جي موج کي. هميشه ساهه ۾ سانڍي رکجين. هميشه ساهه ۾ سانڍي رکجين. وري چيس هميشه. هي لک ته منهنجو هٿ. سهڻا سائين پنهنجي نه ٻڌايو ٿورو. سهڻا سائين هو ته نه چئي سگهي نه محبت جي موج کي هميشه ساهه ۾ سانڍي رکجين. ها ها بس هتي هتي ئي ڏسج ڪيو. محبت جي موج کي هميشه ساهه ۾ سانڍي رکجين. ها. ٺيڪ. محبت جي موج کي هميشه دل ۾ سانڍي رکجين. ساهه ۾ جملو. ساهه ۾. اک بند آ وارن ۾. وار ٻڌان پوء هتي. بس هاڻي هلن نه اڳوڻي. ٺيڪ آ ٻڌايو اوهان به. ها محبت جي موج کي هميشه ساهه ۾ سانڍي رکجين. محبت جي موج کي هميشه ساهه ۾ سانڍي رکجئين. جانب ڇوڪريء جي ڪلهن تي پنهنجا ٻئي هٿ رکي ٿو ۽ چوندس جيڪو آ ته جانب وري ڇوڪري سچي سهڻا تنهنجا ته سچي سهڻا. ڪلهن تي هٿ. ها ڪلهن تي هٿ رکيس. پوء رکونس ٿا نه هي وٺي هٿ اچن ته سهي جملي ۾ ته ايندا نه جملي ۾ ته ايندا نه. پوء بي بي. هٿ رکيس. منهنجو آ. ها نه هو ڊائلاگ ته هڻي. صرف هٿ رکيس. ڊائلاگ هڻي. هٿ رکيس. نه نه ڊائلاگ پوء آ. ها. سچي سهڻا. هاڻي اتي ئي هٿ پيا هجن تون سولو ڪريس. سچي سهڻا. ها بس اها ئي اينڊ به اها ئي آ. ٺيڪ آ. ها صحيح آ. ٺيڪ. ۽ هي پيار جا پيچرا ڪڏهن به ختم نه ٿين. ٿيو. ۽ هي پيار جا پيچرا ڪڏهن به ختم نه ٿين. ۽ هي پيار جا پيچرا ڪڏهن به ختم نه ٿين. تو خالي ڇو ٿو ڇڏين؟ اعجاز ٿو. ۽ هي پيار جا پيچرا ڪڏهن به ختم نه ٿين. اوڪي آواز. ها ها ٻيو اٿئي ته جيڪو آهي ته اهو مان ته تنهنجي محبت جي موج کي قرب جي ڪنارن کان. ايترو ڏي. مان ته تنهنجي محبت جي موج کي قرب جي ڪنارن کان. مان ته تنهنجي محبت کي قرب جي ڪنارن کان. هي ڏس جملو هيئن اٿئي. مان ته تنهنجي محبت محبت جي موج کي قربن جي ڪنارن کان. ڪڏهن به هنن ڪڏهن به هن به الڳ ڪونه ڪندس. ايڏو نه چئو نه. جسٽر لڳندا نه ڇوڪري ها گيپ گيپ ڏني. مان تنهنجي محبت جي موج کي. ها اهو چئو وري پوء. ها ها بسم الله. مان ته تنهنجي محبت جي موج کي. قرب جي ڪنارن کان ڪڏهن به الڳ ڪونه ڪندس. قرب جي ڪنارن کان. ها ڏس. قرب جي ڪنارن کان ڪڏهن به الڳ ڪونه ڪندس. قرب جي ڪنارن کان ڪڏهن به الڳ ڪونه ڪندس. قرب جي ڪنارن کان ڪڏهن به الڳ ڪونه ڪندس. قرب جي ڪنارن کان. ڪڏهن به الڳ ڪونه ٿي. رليڪس ٿي باڊي ڪونه ڪندس. ها رليڪس ٿي ڳالهاء نه. ڪونه ڪندس. وئي قرب جي ڪنارن کان ڪڏهن به توکي الڳ ڪونه ڪندس. ها ٺيڪ آ. اوڪي. ها ڪيو لڪ هي آ هي آ هٿ منهنجو هٿ. هن جو هن جو. منهنجو هٿ ها ڪيو. مان ته ها وري ٻڌاء يار. قرب جي ڪنارن کان ڪڏهن به الڳ ڪونه ڪندس. مان ته تنهنجي قرب جي ڪنارن کان ڪڏهن به الڳ ڪونه ٿيندس. مان نه ڏيس شايد هن جي جملي جي سٽ مري ويندي. ها قرب جي اتو کڻ قرب جي ڪنارن کان ڪڏهن به الڳ ڪونه ڪندس. قرب جي ڪنارن کان ڪڏهن به الڳ ڪونه ٿيندس. ٿيندس به صحيح آهي. اوڪي هو نه؟ ها. صحيح آهي صحيح جملو ٿي ويس. هو اچو اينڊ ته ڏي. هو ٻانهون رکڻ وارو اچو اينڊ ڏي. ٻانهون به رکڻ وارو اهو به ٿو وٺيس. ها ٻانهون تون هيئن ڪر نه. ها. ها ڪڏهن به الڳ ڪونه ڪندس پوء جيڪو آهي ته ٻانهون رکيس. ها. پوء ته چيس سچي. ها اهو ڊائلاگ به چوان. ڊائلاگ ها ها. قرب جي ڪنارن کان ڪڏهن به الڳ ڪونه ڪندس. قرب جي ڪنارن کان. ها قرب جي ڪنارن کان ڪڏهن به الڳ ڪونه ڪندس. قرب جي ڪنارن کان ڪڏهن به الڳ ڪونه ٿيندس. سچي چئيس ها نه. بس ڇوڪري آ نه. ڪيو. سچي سهڻا. اڙي هن جو آواز آهي ئي هيٺ ڪيو ٿي پوء. نه نه اهو جملو هوڏو لڳندو نه. سچي سهڻا چئي. آئيڊيو هوڏو ڪڍي هتي هڻنداسين نه مٿو. اوڪي آ. جانب، ڏينهن ڏٺي جو ڇوڪرن جا اهي خواب ڏسڻ ڇڏي ڏي. توکي ڪيئن خبر پئي ته مان ڇوڪرين جو خواب ٿو ڏسان؟ اهي ڇوڪرين جا خواب ڇڙا ڏسندا آهن. هل ته ڙي هلون بنگلي تي، ڇڏ اهي خواب ڏسڻ. جانب، ڏينهن ڏٺي جو ڇوڪرين جا خواب ڏسڻ ڇڏي ڏي. ٻڌ نبي بخش ڪنڌ کي گهڻو هيئن. ڪيو. جانب، ڇوڪرين جا خواب ڏسڻ ڏينهن ڏٺي جو ڇڏي ڏي. جملو ورائي ڏي. ڪيو. ڪيو. جانب، ڏينهن ڏٺي جو ڇوڪرين جا خواب نه ڏس. صحيح هو. لڪ صحيح نه. ڪيو. جانب، ڏينهن ڏٺي جو اهي ڇوڪرن جا خواب ڇڏي ڏي. ڏسڻ ڇڏي ڏي ته به چئين ها نه. جانب، جانب، ڏينهن ڏٺي جو ڇوڪرن جا خواب ڇڏي ڏي ڏسڻ. نه نه تو به اهي عجيب. ها اچ اچ. جانب، ڏينهن ڏٺي جو ڇوڪرن جا خواب نه ڏس. اتي ئي اتي ئي هلو. اڙي توکي ڪهڙي خبر پئي ته مان ڇوڪرين جو خواب ٿو ڏسان. وري ڏي. اجازت ٻڌ. اڙي توکي ڪيئن خبر ته مان ڇو. اڙي توکي ڪيئن خبر پئي ته مان ڇوڪرين جا خواب ٿو ڏسان. منهنجو نه منهنجو نه منهنجو نه. ها ها. اڙي توکي ڪيئن خبر پئي ته مان ڇوڪرين جا خواب ٿو ڏسان. يار اهي ڇوڪرين جا خواب ڇڙا ڏسندا آهن ڇڙا. هل ته هاڻي هلون. تون ڇڏ انهي ڳالهه کي. جانب، ڏينهن ڏٺي جو وتي تو ڇوڪرن جا خواب ڏسندو. اهو ناهي. ۽. جانب. جانب، ڏينهن ڏٺي جو ڇوڪرين جا خواب نه ڏس. توکي اڙي ڪيئن خبر پئي مان خواب ٿو ڏسان. جسٽ ڏيندو وڃ جسٽ ڏيندو وڃ. تون نه ڳالهاء نه. اهي ڇڙن ماڻهن جا ڪم، اهي ڇوڪرين جا خواب ڏسڻ آهن. هاڻي ڇڏ انهن ڳالهين کي هل ته بنگلي تي هلون. يار اهي ڇڙن جا ڪم آهن، ڇوڪرين جا خواب ڏسڻ. تون انهي ڳالهين کي ڇڏ، اچ ته هلون. هاڻي بيهه هي جملو ڏئي پوء ته. جانب، يار اهي ڇوڪرين جا خواب ڇڙا ڏسندا آهن. ائين نه آهي جملو. اهو ڇڙن جو ئي ڪم آهي ڇوڪرين جا خواب ڏسڻ. جملو ائين آهي ته ڇڙا ماڻهو ڇوڪرين جا خواب ئي ڏسندا آهن. ها ٺيڪ آ. يار ڇڙا ماڻهو ڇوڪرين جا خواب ئي ڏسندا آهن. يار اهي ڇڙا ماڻهو ڇوڪرين جا ئي خواب ڏسندا آهن. تون انهي ڳالهين کي ڇڏ اچ ته هلون. اڙي توکي ئي ڪيئن خبر پئي ته. اجاز ائين نه ائين نه ڪر هي ڏس. اڙي توکي ڪيئن خبر ته مان ڇوڪرين جا خواب ٿو ڏسان. هتي ڳالهاء. منهنجي نه چئو نه منهنجي نه چئو. ڇوڪرين جا خواب ٿو ڏسان. ورائي چئو. اڙي توکي ڪهڙي خبر ته مان ڇوڪرين جا خواب ٿو ڏسان. اڙي ڇڙن ماڻهن جو ڪم اهو ئي آهي ڇوڪرين جا خواب ڏسڻ اهو ٻيو ڇا ٿو هل ته هلون هاڻي. هن جو ڇا جملو آهي ايندا. هن جو اهو ئي اهو ئي جملو اهو هوس هل ته هلون بس. هن جو ها ها. ها بس ائين وڃڻ وارو آهي ها هلڻ وارو. اچو اچو. ٿي چوي ته تنهنجي انهن ڪارن وارن جي ڇانو ۾ جيون جو هر لمحو گذاريان. چيو. وارن ۾ هٿ هجي ڀلي. ها ها وارن ۾. ٺيڪ آ. ڪاري اچن ئي نٿا هٿ ۾. ادا نه ڪر نه. هتي صحيح آ. صنم دل ٿي چئي هن تنهنجي ڪارن وارن ۾ سڄي زندگي جو لمحو گذاريان. نير هڪڙو منٽ مٿي. اڇا. هڪڙو منٽ. ها. هڪڙو منٽ. ها. بيهجانء ڀا. ڪي وار ڪي ورائي ڪر. هل کڻندو. وار هٿ ۾ کڻ. وار ان ۾. صنم منهنجي ته دل ٿي چئي تنهنجي هن ڪارن وارن ۾ پنهنجي زندگي جو سڄو لمحو گذاريان. هاڻي ڏسي مٿي هتي جملو آخري اينڊ ڪري ٿورو اکيون اکين ۾ هي جملو آهي. صنم منهنجي دل ٿي چئي تنهنجي هن ڪارن وارن جي ڇانو ۾ زندگي جا سڀ لمحا گذاريان. ٺيڪ آ. ٻارن کي ڇڏي ڏيان بس هتي. ها هاڻي ڇڏي ڏي اينڊ آ هاڻي ڇڏي ڏي هتي. ڪيو. دل ٿي چوي ٻڌايو ٿورو دل ٿي چوي مڌر گيت. دل ٿي چوي ته. مڌر ٿيندو نه. دل ٿي چوي ته تنهنجي مون کي پنهنجي ڀاڪر ۾. ٻن لائنن ۾ وٺي. دل ٿي چوي ته تون مون کي پنهنجي ڀاڪر ۾ ڀري محبت جو مڌر گيت ڳاء ۽ مان تنهنجي ڀاڪر ۾ مدهوش رهان ايترو ڏي ۽ مان تنهنجي ڀاڪر ۾ مدهوش رهان. ڪيو. ۽ مان تنهنجي ڀاڪر ۾ مدهوش رهان. آواز اوڪي هئي؟ ها اوڪي. هلو اچو اچو اچو. ها ٺيڪ آ. بيهو ٻه منٽ ٻه منٽ ٻه منٽ. صنم منهنجي دل ٿي چئي نه تنهنجي ڪارن وارن جي ڇانو ۾ پنهنجي سڄي زندگي جا لمحا گذاريان. ورائي ڏي جملو ٿورو پيار ڀرو. ڳالهه اڇا نه ڪر ها. صنم منهنجي دل ٿي چئي. ٺيڪ آ. ته ۽ آخر ۾ ٿورو وري پيار ۾ ڏسيس. ابي. صنم منهنجي دل ته چئي ٿي تنهنجي هن ڪارن وارن جي ڇانو ۾ سڄي زندگي جا لمحا گذاريان. منهنجي دل ٿي چئي تنهنجي. صنم منهنجي دل چئي ٿي تنهنجي هن ڪارن وارن جي ڇانو ۾ پنهنجي زندگي جا سڄا لمحا گذاريان. ٻڌ ڀلا سمهڻ سان تنهنجي رڌ. هل ٺيڪ آ. صنم منهنجي دل ته چئي ٿي تنهنجي هن ڪارن وارن جي ڇانو ۾ پنهنجي سڄي زندگي جا لمحا گذاريان. اوڪي اهو هن کان به صحيح هوندو. اوڪي آ ڇوڪري جو. پنهنجي جيون جو هر لمحو گذاريان. وري ڏي. پنهنجي جيون جو هر لمحو گذاريان. ها ٻيو اٿئي ته صنم توکي پنهنجي توکي پنهنجي ڪنوار جلدي بڻائيندس. پنهنجي سڄي زندگي گذاريان. جملو پورو ڇا آهي بابا اهو اينڊ. پنهنجي سڄي زندگي گذاريان. ٺيڪ آ. ها هوء ڳالهائي ٿي، هوء به اهو ٻڌائيندس ته تون وري عادل. صنم توکي پنهنجي ڪنوار جلدي بڻائيندس، دهل ۽ ڌماڪن سان تنهنجي در ها تي ڀاء پهچي ايندس. ٺيڪ آ. ٻڌاء ابي ٿورو. صنم توکي پنهنجي ڪنوار جلدي بڻائيندس. صنم مان توکي پنهنجي ڪنوار جلدي بڻائيندس. دهل ڌماڪن سان تنهنجي در تي ڄڃ وٺي ايندس. ڌول ڌماڪن سان تنهنجي در تي ڄڃ وٺي ايندس. هاڻي گڏ چئو، صنم توکي پنهنجي ڪنوار جلدي بڻائيندس، ڌول ڌماڪن سان تنهنجي در تي ڄڃ وٺي ايندس. صنم توکي پنهنجي ڪنوار جلدي بڻائيندم، ڌول دامن سوري. ڌول ڌماڪن سان. جلدي تنهنجي در تي ايندس. وري ڏي، صنم توکي مان پنهنجي ڪنوار جلدي بڻائيندس. ٺيڪ آ. ۽ ڌول ڌماڪن سان تنهنجي در تي ڄڃ به وٺي ايندس. صنم توکي پنهنجي ڪنوار مان جلدي بڻائيندم. ڌول ڌماڪن سان تنهنجي در تي ڄڃ وٺيندس. وري اهو گڏ ۾ به ٿي ويو، وري ڇوڪري ڳالهائي ٿي، ان پل جو وي هو. صنم هي فاصلا هي دوريون جلدي ختم ٿي وينديون. صنم هي فاصلا ۽ دوريون جلدي ختم ٿي وينديون. گڏ ڇو چئي؟ صنم هي فاصلا ۽ دوريون جلد ختم ٿي وينديون. صنم هي فاصلا ۽ دوريون سڀ ختم ٿي وينديون. جلد ختم ٿي وينديون. هير هڪڙي ڳالهه ٻڌ. تان ڪاپي ڇو نه ڪندا هئا؟ اڇا صحيح ها ورائي ٻڌاء. صنم هي فاصلا. دوريون جلد ختم ٿي وينديون. ردم ۾. صنم هي فاصلا ۽ دوريون جلد ختم ٿي وينديون. تنهنجي محبت تنهنجي محبت تنهنجي منهنجي محبت جي محبت تي نڪاح جي مهر جلد لڳندي. تنهنجي محبت تي. تنهنجي منهنجي محبت تي نڪاح جي مهر جلد لڳندي. تنهنجي ۽ منهنجي محبت تي نڪاح جي رڳ رڳ نه نه مهر. مهر. ڏنڊو ڏي ته کڻي بيهانس مٿان. صنم تنهنجي منهنجي محبت تي نڪاح جي يا مهر وسري ٿي وڃي. هل هل ڏسون ٿا. صنم تنهنجي منهنجي محبت تي اها مهر ۽ رڪ. نڪاح. صنم تنهنجي منهنجي محبت تي نڪاح جي. تنهنجو منهنجو نڪاح جلد ٿي ويندو. صنم تنهنجو منهنجو نڪاح جلد ٿي ويندو. اٿ هڪڙو فريم ته چينج ڪر، تون ستو پيو هڪڙو چينج به هجي. ڪيو. صنم توکي پنهنجي ڪنوار جلد بڻائيندس، ڌول ڌماڪن سان تنهنجي در تي ايندس. ها اهو ٿي ويو صحيح آ هل. جسٽ ڏيندي وڃ نه موبائل کي ڏسندي وڃ ڳالهائي عادل مون کي جلدي پنهنجي ڪنوار بڻائي پنهنجي گهر وٺي وڃ. عادل مون کي جلدي پنهنجي ڪنوار بڻائي پنهنجي گهر وٺي وڃ. پوء مان توکي سڄي زندگي پنهنجي زلفن جي ڇانو کان پري نه ڪندس. پوء مان توکي سڄي زندگي پنهنجي زلفن جي ڇانو کان پري نه ڪندس. پوء مان توکي سڄي زندگي پنهنجي زلفن جي ڇانو کان پري ڪونه ڪندس. اوڪي هو. ها ته وري هو به ڳالهائي ته سهڻا جلدي بڻائيندس هي هو ته وري صنم جي عادل مون کي ان پل جو ها مون کي ان عادل ان پل پل هر گهڙي انتظار رهندو آ ان. ان پل گهڙي جو هر گهڙي. عادل چوان يا ائين چوان؟ عادل لکيل آ. عادل مون کي ان پل جو هر. عادل مون کي ان پل جو هر گهڙي انتظار رهندو آهي. هر رات جو مان خواب ۾ توکي گهوٽ ۽ پاڻ کي ڪنوار ڏس ٿيندي ڏسندي آهيان. هر رات خواب ۾ توکي گهوٽ ۽ مان هر رات. هر رات نه چئو ابا خواب ۾ چئو بس ابا هر رات نه ڪٽينس هر رات خواب ۾ ها ۽ مان ۽ مان اتو کڻ ۽ مان توکي خواب ۾ گهوٽ پاڻ کي ڪنوار ٿيندي ڏسندي آهيان. ۽ مان ٺيڪ آ. ڪيو. ۽ مان خواب ۾ توکي گهوٽ ۽ پاڻ کي ڪنوار ٿيندي ڏسندي آهيان. اوڪي هو. هل صحيح آ وري هو ڳالهائي ٿو صنم هي فاصلا هي دوريون جلد ختم ٿي وينديون تنهنجي منهنجي محبت تي نڪاح جي مهر جلد لڳندي دل ٿي چوي ته تون مون کي پنهنجي ڀاڪر ۾ ڀري هاڻي اٿو دل ٿي چوي ته تون مون کي پنهنجي ڀاڪر ۾ ڀري محبت جو مڌر گيت ڳاء. مڌر گيت، مڌر. مڌر گيت. دل ٿي چوي تون مون کي ڀاڪر ۾ ڀري محبت جو مڌر گيت ڳاء. ها اهو ڏي. ٺيڪ آ. ڪيو. دل ٿي چوي تون مون کي ڀاڪر ۾ ڀري محبت جو مڌر گيت ڳاء. ۽ مان تنهنجي ڀاڪر ۾ مدهوش رهان. ۽ مان تنهنجي ڀاڪر ۾ مدهوش رهان. وري ڏي. ۽ مان تنهنجي ڀاڪر ۾ مدهوش رهان. اوڪي هو سڄو ٿي ويو. مان توکي خواب ۾. ها ۽ مان توکي خواب ۾ گهوٽ ۽ پاڻ کي ڪنوار ٿيندي روز ڏسندي آهيان. ٺيڪ آ. ۽ مان خواب ۾ توکي گهوٽ ۽ پاڻ کي ڪنوار ٿيندي ڏسندي آهيان. ها ٽي ٻيو به ته وري ته صنم عادل مون کي جلدي پنهنجي ڪنوار بڻائي پنهنجي گهر وٺي وڃ. عادل جلدي مون کي پنهنجي ڪنوار بڻائي پنهنجي گهر وٺي هل. پوء مان توکي سڄي زندگي پنهنجي زلفن جي ڇانو. ۽ پوء مان ۽ پوء مان سڄي زندگي پنهنجي زلفن جي ڇانو کان توکي پري ڪونه ڪندس. اوڪي وائي جو. ها جيئن ڪندا ميسيج چيٽ تي ڳالهائبو آهي ائين. بس هتي به ميسيج آيو اڙي. ڪراس ڪري ويندي نه ويندي اڌ ڪلاڪ تو نه لڳندو ابا ڪراس ڪري ويندي ڇا ڪندي نه هلا ڪراس ڪري ويندي ڪراس ڪري هيڏا چوڏا هي نڪتي هيڏا سڌو هلي آ شڪ ڇو ۽ ڪيمرا اچو پاڻ ۾ ڳالهائيندا اچو کوليندو آهيان. لکو نه ڏيکارجانء نه ڏيکارجانء بس ٿورو ٿورو بس ٿورو مٿي مٿي رک ٿورو آواز آئوٽ ڪيان ها ها اوڪي ها اتي وڃ اوڪي ها ڪراس ڪري وڃ اوڪي ها بس اچو ڪٽي ويو سر هي هيڏي. چيو رات گئي بات گئي اوڪي باء. ڪيو ڪاوڙ ۾ ٿي. اي مسٽر مون توکي سوري چيو نه بس رات گئي بات گئي اوڪي. ها پاڻ ۾ پاڻ ۾ ته بيٺا آهيو ڳالهايو ها تون هوڏي ڏسيس ڏسيس اعجاز تون هوڏي ڏسيس. ڇوڪريون ته مان گهڻيون ڏٺيون آهن پر اپسرا. هٿن جي به ته ايڪسپريشن ڏي نه. اپسريون ته مون گهڻيون ڏٺيون آهن پر پهريون دفعو اها. ها هتو کڻو پهريون دفعو حسن جي اپسرا ٿو ڏسان. ها ڪيو. پهريون دفعو حسن جي اپسرا ٿو ڏسان. اڃا هڪ چڪر چئو. چئو. ڇوڪريون ته مون گهڻيون ڏٺيون آهن، پر پهريون دفعو حسن جي اپسرا ٿو ڏسان. وري ڏي. ڇوڪريون ته مون گهڻيون ڏٺيون ڪاٿي آ آهن. ڇوڪري؟ ڇوڪري ڪاٿي آ؟ هي آ نه، هن هٿ پنهنجو ڏس. پيٽ ڇو ٿو ڏسين؟ پيٽ ڪاٿي ڏٺو؟ هيئن ٿو ڏسين هتي نه. ڇوڪريون ته مون گهڻيون ڏٺيون آهن، پر حسن جي اپسرا مان اڄ پهريون دفعو ٿو ڏسان. حسن جي اپسرا. حسن جي اپسرا اڄ پهريون دفعو ٿو ڏسان. هير زير. حسن جي اپسرا ته اڄ پهريون دفعو ٿو ڏسان. ٻيو اٿئي ته مون توهان جي ڪوڙي تعريف ناهي ڪئي. واقعي به اوهان ڪنهن شاعر ها ايترو ڏي. مون مان توهان جي ڪوڙي تعريف ناهي ڪئي. مان توهان جي ڪوڙي تعريف نه ڪئي. مون. مون توهان جي ڪوڙي تعريف ناهي ڪئي. مون توهان جي ڪوڙي تعريف ناهي ڪئي. واقعي به اوهان ڪنهن. ٽارگيٽ نه ڪر هاڻ ڇوڪري سان ڳالهاء. ڳالهاء. صحيح هو پهرين سٽ نه. ها ها هاڻي هاڻي ورائي. مون توهان جي ڪوڙي تعريف ناهي ڪئي. مون توهان جي ڪوڙي تعريف ناهي ڪئي. واقعي به ورائي ڏي. نه. نه. مون توهان جي ڪوڙي تعريف ناهي ڪئي. ها. مون توهان جي ڪوڙي تعريف ناهي ڪئي. پليسنگ نه ڇڏ. جي. مون توهان جي ڪوڙي. تعريف ناهي ڪئي. تعريف ناهي هڪ ئي هن ۾ هڪ ئي. مون توهان جي ڪوڙي تعريف ناهي ڪئي. ها مون هيڏي ڏسو نه. ڪيو ڪيو آ وا. ڪيو ڪين. مون توهان جي ڪوڙي. وري ڏي. مون توهان جي ڪوڙي تعريف ناهي ڪئي. نه نه بس ڪيو بس ڪيو. هڪڙو منٽ. مون توهان جي ڪوڙي تعريف ناهي ڪئي. واقعي به اوهان ڪنهن شاعر جو لکيل خوبصورت غزل آهيو. واقعي به ڪنهن شاعر جو لکيل خوبصورت غزل آهيو. واقعي به اوهان ڪنهن شاعر جو. اوهان. هيڏي نه ڏسو نه. اوهان هن کي چئو نه. شاعر جو لکيل واقعي به خوبصورت غزل آهيو. اوڪي. ها ڪيو آ ڪيو آ. واقعي به توهان ڪنهن لکيل شاعر جو خوبصورت غزل آهيو. وري ڏي. واقعي به اوهان. خير آ توهان اوهان ٿي ويندو هاڻي. ڳالهه صحيح آ. جسٽ ڏي جسٽ ڏي ڳالهائي. سونهن جي ٻڌ ته بابا سونهن جي. ايترو نه ڏي. ها سونهن جي ڍنڍ جو. ڇا؟ ڍنڍ جو ها. پکي. نه ڙي. او. ڳجهه. ڪول ٿيندو آ. ڳجهه. ها ترندڙ ترندڙ ڪنول آهين. سونهن جي ڍنڍ جو ها سونهن جي ڍنڍ جو ترندڙ ڪنول آهيو. وري ٻيو هو ٿي ويو. سونهن جي ترندڙ. سونهن جي ڍنڍ جو ترندڙ ڪنول آهيو. سونهن جي ڍنڍ جو ترندڙ ڪنول آهيو. وري ڏي سونهن جي ڍنڍ جو ترندڙ ڪنول آهيو. سونهن جي ڍنڍ جو ڪنول. ترندڙ. تر تر تر. لفظ هو لفظ اوڪي اوڪي زبردست آ زبردست آ ڀلو ڀلو ٿو ڪري هل صحيح آ ورائي ڪر ورائي ڪر. بابا نه چئي اوڪي اوڪي ها اهو چئي. سونهن جي ڍنڍ جو ترندڙ ڪنول آهيو. سونهن جي ڍنڍ جو ترندڙ هڪ ڪنول آهيو. اوڪي هل هوڏي وٺو نه يا ڇوڪري آ وٺو. جسٽ ڏي جسٽ ڏي. ٻيو. هڪڙو چئو هڪڙو. واقعي ۾ توهان ڪنهن سونهن جي. بابا تان نه ڳالهايو ٻيا ڪوئي به نه ڳالهائي هل. سونهن جي ڍنڍ جو ترندڙ ڪنول آهيو. سونهن جي ڍنڍ جو تان ترندڙ ترندڙ ترندڙ. اوڪي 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 بسم الله. ڪتاب پڙهو اداڪار ٿا ٿيو ڪتاب پڙهو. بابا سر هڪڙو منٽ سر. هي پڙهائيندو آ. بسم الله. ڪيو. سونهن جي ڍنڍ جو ترندڙ هڪ ڪنول آيو. ڪنول صحيح نه ٿو چئي. ڪنول نه. ڪنول ۾ ڇا ٿو چئي. ڪنول يا ڪنول. ڪنول ڪنول ڪنول. ها ڪنول چئو. ڪيو. سونهن جي ڍنڍ جو هڪ ترندڙ ڪنول آيو. ڪير؟ اهو ڪير آ؟ ڇوڪري چئي. ان جو چئي ته ڪونه. ٺيڪ آ ٺيڪ آ. کلو نه وري اسان جا مونڇ ڦري ٿا وڃون. ڪيو ڪيو ها هل ڪيا لفظ يار. ها. هل هل هل. رڪارڊنگ هلي ٿي. هل. اهو ندي جو اوڪي آ بابا. موبائل آهي. ڇڏيو. رات ئي چيومانو نه وري. پوء ڇا ٿيندو؟ اوڪي اوڪي بسم الله اوڪي. ڪيو ڪيو ڪيو. ريڊي. توهان ها. سونهن جي سونهن جي توهان سونهن جي ڍنڍ جا ترندڙ ڪنول. توهان به چئي ٿا وڃو پوء ڇو ٿا چرائي. نه نٿو چئي نه بابا. توهان توهان سونهن جي ڍنڍ جا هڪ ترندڙ ڪنول آهيو. ورائي چئو. صحيح نه چئو. بابا ڪو مسئلو ئي ناهي توهان اوڪي ڪيو. هل پهريون اوڪي. توهان سونهن جي ڍنڍ جا هڪ ترندڙ ڪنول آهيو. تاڙي تاڙي. گڊ ڊن. ٽيسٽ ڇوڪري ڳالهائي ٿي. اوڃي. ڇوڪري چيو هي وٺ وري تو ڪاوڙ ۾ به ڳالهائين ڪاوڙ ۾ لڳي ٿوري. وري هيڏي ها. وري هي ڏٺئي هي وري وئي هي وئي هي وئي وڃي ٿي ڳالهائين وڃي ٿي هل. ڇڏ. پنهنجي دوست کي ڏس وري. هي هتي ڏس وري. اچ هل. ٺيڪ آ. ادا وٺ. سوري منهنجو ڌيان موبائل ۾ هيو. هاڻي هو حيرت سان توهان کي ڏسي ٿو هي هو توهان به ڏسو ٿورو هيٺ ڪري وري هاڻي ڏسو ٿا جناب مون سوري چيو. هڪڙو منٽ سر. ميڊم ڪنهن سان به مان ٽڪرائيندو آهيان نه پهريان ته. سوري منهنجو ڌيان موبائل ۾ هيو. فريم ايڏو ڇو کلي اٿس. ڀاء صحيح آ اوڪي آ. اڙي گهڻو شايد سولو ٽائيٽ ٿيندو آ. اهي پاسا خالي آهن ته ڪاڏي آ پاسن وارا جيڪي بيٺا. هڪڙو پاسو هميشه جيڪو آ نه. اهو کليل هوندو آ نه اهو کوليل. هيڏانهن به کليل آ هيسي تائين هيڏانهن به کليل آ هيسي تائين هاڻي هڪڙو پاسو تان رکو. چوان ته ٿورو اهو شايد وري هتي وري پوء مسئلو ٿو ٿئي. جناب مون سوري چيو ۽ اوهان جو ڌيان ڪٿي آهي. هاڻي هو گم آ. جناب مون سوري چيو اوهان جو ڌيان ڪٿي آهي. ٺيڪ آهي. جي ورائي وٺي ورائي وٺائي فريم جي. هيترو هجي ڪيو. سوري منهنجو ڌيان موبائل ۾ هيو. هاڻي ٻيو ٻڌايو. جناب مون سوري چيو ۽ اوهان جو ڌيان ڪٿي آهي. ٺيڪ آهي جناب مون سوري چيو. ڪلر ٿو ڏسين هل هاڻي چئو ٿي ويو ورائي. وري سوري وارو ها ٺيڪ آ. ڪيو هڪڙو منٽ اڃا بيهاري ٿو ٿين بس ٿورو هين بيهو هين هاڻي هيڏي هن کي ڏسو او هتي ڪيو. سوري منهنجو ڌيان موبائل ۾ هيو. جناب مون سوري چيو اوهان جو ڌيان ڪٿي آهي. ٺيڪ آ جناب مون سوري چيو اوهان جو ڌيان ڪٿي آهي. ڪڏهن ڪا ڇوڪري نه ڏٺي اٿئو ڇا؟ ڪڏهن ڪا ڇوڪري نه ڏٺي اٿئو ڇا؟ هاڻي اهو ٿورو ڪاوڙ ۾. ڇوڪري ته مون سوين ڏٺيون آهن. هڪڙو منٽ ٺيڪ آ. ٿورو ڪاوڙ ۾. ڪاوڙ اهڙي اٿئو مون. ڏيو تان ڀلي ڪاوڙ ۾ ڪڏهن ڪا ڇوڪري نه ڏٺي اٿئو ڇا؟ ٺيڪ آ. ڪڏهن ڪا ڇوڪري نه ڏٺي اٿئو ڇا؟ زبردست. اهو اوڪي ٿي ويو. هو ته چئي ڇوڪري ته مون سوين ڏٺيون آهن پر حسن جي اپسرا پهريون ڀيرو ٿو هتي ڪاوڙ به لڳائي ٿي ٿوري. پهريون ڀيرو ڏٺي آهي ته چئي ته ڇوڪري. ڇوڪرين جي ڪوڙي تعريف ڪرڻ اوهان مردن جو. توهان مردن جي پراڻي عادت آهي. پراڻي اوهان مردن جي پراڻي عادت آهي. توهان. هتي ها اهو ڇا سر توهان هتي بيهو ها. هتي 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 توهان توهان هتي بيهو. نه نه توهان بيهو توهان سان سٺو مون کي لڳندو. مان نه بيهندس. نه نه توهان بيهندو سٺو لڳندو. توهان جملو چئو. اچو هل دادا کي چئو دادا. جملو چئو نه هتي توهان. مان بيٺو هلو. ٺيڪ آ توهان ڇوڪرين جي تعريف ڪرڻ ڇوڪرين جي ڪوڙي تعريف ڪرڻ توهان مردن جو. بابا هوڏي لڪ ڏي چئي ڏي هوڏي ڏي. هتي ڳالهاء. صحيح آ جملو هڪڙو دفعو ٻيو ٻڌايو ويرا. ڏي جملو. ڇوڪرين جي ڪوڙي تعريف ڪرڻ توهان مردن جي پراڻي عادت آهي. اڃا هڪ چڪر ٿورو ڪاوڙ ۽ غصو ٻئي شيون ڏيکار. غصو ۽ ڪاوڙ اهي هڪ ئي هوندو آ سر. ٺيڪ آ. ڇوڪرين جي ڪوڙي تعريف ڪرڻ توهان مردن جو پراڻو ڪم آهي. ايڪسپريشن به ڏني وڃي. عادت آهي ڪم ۾ عادت ۾ فرق آ. ها عادت آهي ٺيڪ آ. ڪيو. ڇوڪرين جي ڪوڙي تعريف ڪرڻ توهان مردن جي پراڻي عادت آهي. مون توهان جي ڪوڙي تعريف ناهي ڪئي. ڏسو سي ڪاوڙ. واقعي به اوهان ڪنهن شاعر جو لکيل خوبصورت غزل آهيو. وارن کي اهو ٺاهڻ وارو ٻڌي. سونهن جي ڍنڍ جو تڙندڙ ترندڙ ڪنول آهيو. توهان جو آ ته ها الله نه جان نه پهچان. جتي سيڌو مهمان هتي سڌو مهمان ها الله هاء الله هن چيو نه ها الله نه جان نه پهچان سيڌا مهمان. ها الله هاء الله. ها هاء الله. هاء الله نه جان نه پهچان سڌو مهمان. اي مسٽر مون سوري چيو رات گئي بات گئي اوڪي بائي. او مسٽر مون سوري چيو ڳالهه ختم ٺيڪ آ ته ائين چيم نه. بات رات. رات گئي بات گئي اوڪي بائي. اڇا رات گئي بات گئي اهو ان ۾ ائين اٿو آخر ۾ ته چوندا آهن معنيٰ اهو کڻجي آهي آخر ۾ اي مسٽر مون سوري چئي نه چوندا نه آهن رات گئي بات گئي چوندا نه اوڪي بائي رات گئي بات بائي نه چئجان ٿي ڪيو. ٺيڪ آ او مسٽر مون توکي سوري چيو نه هو چوندا ناهن رات گئي بات گئي اوڪي بائي. ويندي وڃ ويندي وڃ ويندي وڃ. بائي وارو ڀلو لڳي ويو ٿي. اي مسٽر مون توکي سوري چيو نه هو چوندا ناهن رات گئي بات گئي اوڪي بائي. تان ڏسو ته وڃي ٿي ڇوڪري. وري هن ڪري دوست ڪري تون اعجاز. دوست کي ڏس هاڻي. هن کي لڳي مان ته ڪٽي ويو مان مان ڇوڪري. مسٽر ته ڏيندو وڃي ٻئي ڳالهائين ٿا. هتي ڏس ڀاء هتي ڏس منهنجي هٿ کي هتي هتي ڳالهاء هتي ڳالهاء. ڏيندو وڃي هي ڳالهائي ٿو هي ڳالهائي ٿو. ڇا ٿو ڏسين جملو نه لڙي پهريون اهو وٺ ڇا ٿو هي ڏسين. مير هي پنهنجو اعجاز هي ڇوڪري هتي ٿورو هي هتي ڏس. ڇوڪري هوڏانهن اٿس. اڇا هي هتي ڏس. ها نه ڇوڪري هيڏي آ. هي هتي ڏس. مير ڇوڪري آ. او وڃي. هي هتي اعجاز. ڪندو هيئن آرام آرام سان هيئن جهٽڪا نه هڻ. ها اڃا ائين ڏسان ٿو ٺهي. ها ڏيندو وڃ اهي ڪم. ڏسڻ جو طريقو هوندو آ رڳو. هينئر توکي ڏسان ٿو مان اهو ڪيون نه ٿيو آ. ڪيون هلي ڏس وري هن اورين هٿ کي ڏسيس. او وڃي وري پرين هٿ کي ڏسيس. وري ڇوڪري وڃي ٿي پويان ڏس. ها وئي پر ٿورو هاڻي هن کي دوست کي ڏس هتي. ابا هاڻي وٺ هن جملا. ڇا ٿو ڏسين؟ ٿورو تيز. ڪنهن جو آ؟ هن جو آ، هن جو آ، ايترو ته هلي ان سان اٿس، دوست سان اٿس. ها. ڪيو. ڇا ٿو ڏسين؟ ڏسان نه پيو، ديدار پيو ڪيان. ته وري هو چئي اسان جي هي ڇوڪري ڪير آهي؟ اسان جي ڳوٺ، اسان جي ڳوٺ جي آهي ۽ تبريز خان جي ڌيء آهي. اها ڇوڪري اسان جي ڳوٺ جي آهي. پهريون ائين چئو، هي ڇوڪري اسان جي ڳوٺ جي آهي. اڇا. هي ڇوڪري، هيء ته اسان جي ڳوٺ جي آ. کلي چئي ڳالهائيس. ڪيو. هيء ڇوڪري؟ ها ها. هيء ڇوڪري، هي ته اسان جي ڳوٺ جي آهي. رئيس تبريز خان جي ڌيء آهي. رئيس تبريز خان جي ڌيء آهي. ورائي ڏي. ها. ڪيو. هيء ڇوڪري. هتي ٿي بابا. ها. رئيس تبريز خان جي ڌيء آهي. هيء ڇوڪري، هي ته اسان جي ڳوٺ جي آهي ۽ رئيس تبريز خان جي ڌيء آهي. لڳي ٿو توکي به عشق ٿي ويو آهي هن ڇوڪري سان. يار. هن نالو ڇا آهي هن جو؟ جانب. پر يار چوان ٿو نه. يار جانب، لڳي ٿو توکي به عشق ٿي ويو آهي. معنيٰ ٽوڪيا جملو کلي آئون. ڪيو. يار جانب، لڳي ٿو ته توکي به عشق ٿي ويو آهي. بهرحال مان توکي صلاح اها ڏنم، صلاح اها ڏنم ته عشق کان بچ ته ڀلو اٿئي. عشق ٿي ويو آهي اهو به جملو ڏي. بهرحال مان توکي صلاح اهو ڏيندم. کل نه، کل نه ڀاء، کل نه. اڇا. معنيٰ ڳالهه ڪرين ٿو يار توکي به عشق ٿي ويو آهي. لڳي ٿو ته توکي به عشق ٿي ويو آهي. يار لڳي ٿو ته توکي به عشق ٿي ويو آهي. يار هي آ بابا هتي. اڇا. ها. يار لڳي ٿو توکي به عشق ٿي ويو آهي. انهي عشق کان بچ. نه نه هاڻي هاڻي ڏس. پر مان صلاح اها ڏيندومانء ته ان عشق کان بچ ته ڀلو اٿئي. پر يار منهنجي صلاح اها ٿي ته ان عشق کان بچ. بچ. ڪيو. يار مان صلاح اها ڏيندومانء ته انهي عشق کان بچ. بچ يار. ٺيڪ آ اوڪي ٿيس سولي ٿي ته هاڻي هو وٺي ته اهو. اچو. سوري منهنجو ڌيان موبائل ۾ هيو. هاڻي. سوري منهنجو ڌيان سولو موبائل هڪڙو ۾ وٺڻو هيو. پوندو ٽڪ. ٺيڪ آ. ها اچو اچو. سوري منهنجو ڌيان موبائل ۾ هيو. آيو ته نه نه. وڃو هاڻي وڃو. هل هل هل. نه لڳو ٽڪر. اچ اچ. ٽائيم ڪونهي همت ڪر. ها بابا هل. ها. هي هڻ ٿي نه. اها اها اچو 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 تان هلو هلو تان جو. ڪيو. هل. وڃ وڃ وڃ. وڃ وڃ وڃ. سوري ٺيڪ آ. سوري منهنجو ڌيان موبائل ۾ هيو. اوڪي آ بس. لڪ ڪر گيا. لڪ هتي مون کي ڏسان نه پيو ديدار پيو ڪيان. ڏسان نه پيو ديدار پيو ڪيان. ابا نه پيو ديدار پيو ڪيان. ڏسان نه پيو ديدار پيو ڪيان. ڪير آهي هي ڇوڪري. اڃا چئو. ڏسان نه پيو ديدار پيو ڪيان. هاڻي اهو استاد ڏس نه. ولن اسٽائل ۾ اري هاڻي. ڏسان نه پيو ديدار پيو ڪيان. نه پو نه. نه پيو. نه پيو آهي. نه پيو پيو نه پو نه. کير ته نه گهر سان وساري ٿي ڇڏي. ڪيو. آ ڪٿي ڳالهايان. ڏسان نه پيو ديدار پيو ڪيان. ڪير آهي هي ڇوڪري. هي ڪير آهي ڇوڪري. هو هن چوي سان ٿو ٿو. ڳالهايان دوست سان. هيء ڪير آهي ڇوڪري. ائين نه. عام چئو عام ڪير آهي ڇوڪري. ڪير آهي ڇوڪري. هي ڪير آهي ڇوڪري. اندر مان ڳالهاء هتان نه ڳالهاء هتان نڙي مان نه ڳالهاء. هو به چئي ٿو ٿڌو ساهه ڀر. ٿڌو ساهه ڀر. يار هي ڪير آهي ڇوڪري. يار هيء ڪير آهي ڇوڪري. اڙي هي نه ڪر ڪير آهي ڇوڪري ائين نه ڪير آهي ڇوڪري. ڪير آهي ڇوڪري. سڄو چئو جملو سڄو. ڪير آهي ڇوڪري. ڪير آهي ڇوڪري. ڪير آهي ڇوڪري. چئو جيئن وڻي جيئن چئو. هل هل. ڪيو. هيء ڪير آهي ڇوڪري. بي اسڪوٽر ڪير آهي ڇوڪري. يار ڪير آهي ڇوڪري. ڇوڪري ته ريس تبريز خان جي ڌيء آهي پر لڳي ٿو تون ان جي عشق ۾ گم ٿي ويو آهين. گم نه پر فنا ٿي ويو آهيان. نه يار گم نه. هي ڏس. فنا ٿي ويو آهيان. نه يار گم نه. نه يار گم نه. هيڏي آ اتي آ صحيح آ ها ها. پر مان ته فنا ٿي ويو آهيان. ڪيو؟ مان ته يار فنا ٿي ويو آهيان. ورائي چئو. مان ته يار فنا ٿي ويو آهيان. گم نه يار، مان فنا ٿي ويو آهيان. فنا ته چوان ٿو نه. گڏ چئو نه ٻئي جملا. ها ٻڌاء. ڪيو؟ گم نه، مان يار فنا ٿي ويو آهيان. گم نه يار، مان فنا ٿي ويو آهيان. اوڪي اوڪي هوس نه. ها صحيح آ بس. جسٽ ڏي دوست سان ڳالهائي. جسٽ وٺي ٿو به ڳالهائي ٿو هي هو. جا هن جو ڇوڪري کي ڏسڻ ائين گم ٿيڻ ائين جيڪو ڇوڪري ڳالهائيس ٿي. هلو مسٽر. ائين هتي چتا ائين پيار ۾ ڏس ائين پيار ۾ ائين. اجازت توکي ڳالهائڻ آهي هاڻي سمجهه توکي نه مون پئجي وئي هتي پيار ۾ ڏس هڪڙو منٽ هڪڙو منٽ هتي پيار ۾ ڏس پيار ۾ ڏس ها هتي گم ٿي وڃ پيار ۾ ڏس هلو مسٽر. مون سوري چئي فلاڻ چئي ٽير مٽير هي ڇوڪري نه ڏٺي وري وري وڃي ٿي ائين تان ڏسوس ٿا کلندو.